ጸላም ለይቲ ከይደቀስካ ምሕዳር ብልሕነት ከም ዝኾነ ትፈልጥ ዶ? ሎሚ መዓልቲ ካብቲ ልሙድ ወጻኢ ዝኾኑ 10 ፍሉያት ልማዳት ከላለየካ እየ። እዚኣቶም ከዓ ካብቶም ተራ ሰባት ንላዕሊ ልዑል ናይ ኣእምሮ ብቕዓት ወይ IQ ከም ዘለካ ዘመስክሩ እዮም። እቲ ዘገርም ነገር ከዓ ካብዚኣቶም 3 ጥራይ እንተሃልዮምካ እንኳዕ ሓጎሰካ። ንስኻ ካብቶም ኣብ ዓለም ዘለዉ 500 ዝኾኑ በላሕቲ ሰባት ሓደ ኢኻ ማለት እዩ። ቅድሚ ምጅማርና ሕጂ ነታ ናይ ላይክ ምልክት ጠውቃ። ስነ ኣእምሮ ከም ዝሕብሮ ኣብ ሓደ ትሕዝቶ ቀልጢፎም ተሳትፎ ዝገብሩ ሰባት ነቲ ሓበሬታ ብ67 ሚእታዊ ዝበለጸ ናይ ምዝካር ተኽእሎ ኣለዎም። ነዚ ቪድዮ ክሳብ መወዳእታ ምስ ረኣኻዮ ንነብስኻ ብሓድሽ መገዲ ክትርድኦ ኢኻ። እምበኣር ንጀምር። ልማድ ሓደ ምስ ነብስኻ ምዝርራብ እዩ። ምስ ነብስኻ ሙሉእ ዕላል ክትዕልል ከለኻ ተስተውዕለሉ ዶ? ምናልባት ምግቢ ክትሰርሕ ከለኻ፣ ክትጓዓዝ ከለኻ ወይ እውን ኣብ መሕጸቢ ክፍሊ ከለኻ መብዛሕትኦም ሰባት እዚ ነገር እዚ ፍሉይ ወይ እውን ከም ናይ ጽላለ ባህሪ ገይሮም ክወስድዎ ይኽእሉ እዮም። ስነ ፍልጠት ግን ፍጹም ካልእ ነገር እዩ ዝነግረና። ምስ ነብስኻ ክትዛረብ ከለኻ ኣእምሮኻ ነቶም ዝተሓላለኹ ሓሳባትካ ብምስራዕ ንጸገማትካ ኣብ ልዑል ደረጃ ክፈትሕ ይጽዕር ኣሎ ማለት እዩ። ኣእምሮኻ ብተናጸል ዘይኮነስ ኣብ ሓደ እዋን ብዙሓት ትሕዝቶታት እዩ ዘመዓራሪ። እዚ ከዓ ብስነ ኣእምሮ ንነብስኻ ዝዓለመ ዘረባ ይበሃል። እዚ ድማ ኣእምሮ ካብ ተራ ሰባት ንላዕሊ ብዝበለጸ ደረጃ ይሰርሕ ከም ዘሎ ምልክት እዩ። ስለዚ ንኻልእ እዋን ምስ ነብስኻ ክትዛረብ ከለኻ ሓደ ሰብ እንተሪኡካ ፍሽኽ ጥራይ በል፣ ምክንያቱ ንስኻ ንፍሉይ ኣእምሮኻ ትለማምዶ ኣለኻ። ልማድ 2 ዘይተሰርዐን ዝተሓላለኸን ምዃን። እዚ ባህሪ እዚ ከገርመካ ይኽእል እዩ። ክፍሊ መደቀሲኻ ከም ሜዳ ኩናት ዝተበታተነ እንተኾይኑ ዓራትካ ወይ ጣውላኻ ብወረቐት መጽሓፍትን ዝተፈላለዩ ኣቑሑን ተሸፊኑ እንተጸኒሑ እንቋ ሓጎሰካ። ንስኻ ልዑል ናይ ምፍጣር ተኽእሎ ዘለካ በሊሕ ክትከውን ትኽእል ኢኻ። ብዩኒቨርሲቲ ሚነሶታ ዝተገበረ መጽናዕቲ ከም ዘመልክቶ ኣብ ከምዚ ዝበለ ዘይተሰርዐ ቦታታት ዝነብሩ ሰባት ዝበለጸ ናይ ምፍጣር ክእለትን ጸገማት ናይ ምፍታሕ ዓቕምን ኣለዎም። ስለምንታይ? ምክንያቱ ኣእምሮኻ ብተሓላለኽቲ ሓሳባትን መደባትን ስለ ዝተጸምደ ነቲ ኣካላዊ ከባቢ ኣብ ምስራዕ ሰዓት ከጥፍእ ኣይደልን እዩ። ኣእምሮኻ ካብ ምጽራይን ምስራዕን ንላዕሊ ንሓደስቲ ፈጠራዊ ሓሳባት ቀዳምነት ይህብ። ሕሰቦሞ ኣእምሮኻ ካብ ስነ ስርዓት ንላዕሊ ንብልሕነት ይመርጽ ኣሎ ማለት እዩ። ልማድ 3 ክሳብ ፍርቂ ለይቲ ምጽናሕ። ከም ኳኽ ለይቲ ጥራይ ድዩ ሓይልኻ ዝበራበር? ኩሉ ሰብ ደቂሱ ከሎ ዲኻ ብርቱዕ ሓይሊ ዝስማዓካ? እዚ ስንፍና ወይ ሕማቕ ልማድ ኣይኮነን። የግዳስ እቲ ዘለካ ልዑል ኣእምራዊ ዓቕሚ ዝግለጸሉ መንገዲ እዩ። መጽናዕትታት ከም ዝሕብርዎ በላሕቲ ሰባት መብዛሕትኡ እዋን ናይ ድቃስ ሰዓቶም ዘደንግዩ እዮም። ኣሰራርሓ ኣእምሮኻ ካብ ካልኦት ፍልዩ። ተራ ሰባት ምስ ምውጻእ ፀሓይ ክሰርሑ ከለዉ በላሕቲ ኣእምሮታት ግን ናይ ባዕሎም ናይ ስራሕ ግዜ ይፈጥሩ። ኣብ ጸላም ለይቲ ከባቢኻ ጸጥ ምስ በለ ኣእምሮኻ ናብ ዝለዓለ ናይ ምሕሳብ ደረጃ ይሰጋገር። እቲ ጸጥታን ጸላምን ድማ ኣእምሮኻ ብዘይ ምንም ዕንቅፋት ሓሳባት ክምርምር የኽእሎ። ኣብዚ ግዜ እዚኦም እቶም ብሉጻት ሓሳባትካ ዝውለዱ። ልማድ 4 ንኹሉ ነገር ብቐጻሊ ምሕታት እዩ። ንኹሉ ነገር ስለምንታይን ከመይን ኢልካ ክትሓትት ትርከብ ዶ? ሓበሬታታት ብቐሊሉ ኣብ ክንዲ ምቕባል ትመራመረሉ ዶ? ሰባት ብሰንኪቲ ብዙሕ ሕቶታትካ ይምረሩ ዶ ይኾኑ? እዚ ናይ በልሕነትካ ዓብዪ ምልክት እዩ። ኣእምሮኻ ነቲ ላዕለዋይ ሓበሬታ ጥራይ ክቕበል ኣይደልን እዩ። ንዓኻ ዕሙቕ ዝበለ ትርጉምን ምኽንያትን የድልየካ። ተራ ሰባት ዝተነገሮም ብቐሊሉ ክቕበሉ ከለዉ በላሕቲ ግን ነቲ ሓበሬታ ፈላልዮም ይምርምርዎን እንደገና ይሃንጽዎን። እዚ ቀጻሊ ሕቶታት እዚ ኣእምሮኻ ወትሩ ኣብ ንጡፍ ናይ ምምሃር ኩነታት ከም ዘሎ ዘርኢ እዩ። ንስኻ ዘጸግም ሰብ ኣይኮንካን፣ የግዳስ በሊሕ ኢኻ። ልማድ 5 በይንኻ ምዃን ምምራጽ። ካብ ምስ ሰባት ምእካብ ብዝበለጸ ምስ ነብስኻ ክትኸውን ትፈቱ እንተኾይንካ ንስኻ ንሰባት እትጸልእ ኣይኮንካን፣ የግዳስ ብሉጽ በሊሕ ኢኻ። ልዑል ኣእምራዊ ዓቕሚ ዘለዎም ሰባት ብሕትውና ይመርጹ። ምክንያቱ ውሽጣዊ ኣእምሮኦም ኣዝዩ ንጡፍን ሃብታምን ስለ ዝኾነ ናይ ደገ መዘናግዒ ኣይድልዮምን እዩ። ሓሳባትካን ውሽጣዊ ዓለምካን ኣዝዩ ዝተሓላለኸን ሃብታምን ስለ ዝኾነ በይንኻ ምዃን ይዕግበካ እምበር ጽምዋ ይፈጥረልካን። ካልኦት ወትሩ ምስ ሰባት ክትኣሳሰሩ ክደልዩ ከለዉ ኣእምሮኻ ግን ብዓሚቕ ኣተሓሳስባን ፈጠራን ባዕሉ የዘናግዓካ። ንዓኻ ብሕትውና ማለት ተነጽሎ ዘይኮነስ ኣእምሮኻ ብዘይ ዝኾነ ዕንቅፋት ሓሳባት ክብርብር ዝረኽቦ ናጽነት እዩ። ልማድ 6 ኣብ ገራት ሓያል ፍልጠታዊ ድሌት ምህላው። ብሃንደበት ኣብ ዘይተጸበኻዮ ሓሳባት ክተተኩር ትርከብ ዶ?
لومي معلتي بزعبا وشط بحر زلو فطرتات كتتصنع صباح دما بزعبا طنطاويان سلطانتات كتمرامر تركب إذا دليتي زي نايتي لعلا أمرو عقمخ عابي مرايايو أمرخا وترو حدثت فلتاتن حساباتن يدلي نسخات راي زد ليكا زي كونس نخل نجار كتفلق تدلي إذا زي عقب دليت فلتات زي أمرخا أبستفر على زعباتات مليونات نا أمرو ملاك بوتات كفتر يحجزو إذا كا فتاري أتحسسبا كم زلوا كاي جبر التم مهران إشتو حابريتاكوا نا أمرخا زيادة حيال تجبرو لما شوعته نخل نجار أعمق كام حساب ويدما overthinking قدم سلسته معلتي زعل الكاين نجار تدقمون تمرامرو لندو استفلالي في الصامتات بستفلال وصيتات أبا مرخات سئلهم دو مبزحتو أمسابات إزي مجنان إزي كم جنقات يوستوي خانو بحق أجن إزي نايت بلوز أمرخاس رحيو أمرخان زلوا نجارات ترايزي كونس نكو خانو زخولون زجبان كونتات بعمقاتي تنتن نسخة أعمق خاطرة يكونن تحسب زلخا يقدس مبزحتو أمسابات كردواب زي خول درجة خزلخا أمرخا نزخوانا يخون وصيت نمدلاو وتروس تحلالخو مرأياتاتي تسرحلو لماد شمونتا عميق ويلاقز وازاتات مفتاو إذا وازاخا بسبات بقليلو زي ردا انت خوينو ويون سبات زي ردو ولاقز أتات تتقام انت خوينكا إزي نايب الحنات كامر عيايو نخامزي أم زبالو استحلالخو وازاتات نمردا لعولنا يا أمرون قحات يدلي أمرخا قالاتن ترجمن كونتاتن بحن سابيستنتن حدا بلي حوازات زاربكا سبنت زي سحيقو نسخة وازا سلا زي تفلق زي كونس اتوازاخا كابتن الساتم كردو وزخولون لعلي سلا زخانيو نسخة فولي ينبر سنكولا يكون كان لموت شعتا ترى نجارات مرسع استحلالخو نجارات كن مذكر إزي عزو زقرميو مفتح خا أبي كم زعمت كاي ترسعمو قدم كلتا عمد زنبب كاي حبريتا جن تذكرو قوزراتات كحلفكا خلو زتحلالخو فلسفناتات جن بنصور تذكروم دو إزي دخوم زخري زي كونس مروص بالحناتيو أمرو خانتهم نعخ أقدستو زخون نجارات ترايو قدامنت زهب اتم تران معلتاو سرحاتن نأمرو خاس لزينا أحوو أبا أمرو خابوتاك حزايد اللينيو اتم استحلالخون مسات أن حبرتاتات كن أبا أمرو خانزل العالم يعقابو أمرو خا كم حدا عابي كمبيوتر كوينو ترى سندات نمعقاب كيزيات فانيو سلازي اتم الرسع مفتحنا أمرو دخمت زي كونس أمرو خا بعبيت حسابات تسابيدو مهلاو زرقيو لماد عسرته بهارياتك مستفلالي سبات كتب معراري مخال مستفلالي جوجلتات كتكون كلخا بهاريخات تغير دو نناي خالقوت سبات عزرار بحت قرحدو قال يوم سبات ازي من مسسالك مسلوم يخليو بحق اجن ازي لعل سمعتاون محبراون بالحنتيو أمرخا عزيز مع بلاس لزخونة محبراو كونتاتن استفلالي بهارياتن بمردة نبسو مستكونتات كلام ديخل إذا من مسال زي كونس نأمرو من لواتن بالحنتينيو أمرو خان محبراو زمدناتات بكي إلاو درجة سلستنتنو عبز خوانة كونتات بقليلو بتلامد تخل إذا خا لعلنا أمرو بقعد زحات تخلاتيو إذا من مسال زي كونس نأمرو من لواتن بالحنتينيو أمرو خا نمحبراو زمدناتات بكي إلاو درجة سلستنتنو عبز خوانة كونتات بقليلو بتلامد تخل إذا خا لعلنا أمرو بقعد زحات تخلاتيو كابزم عسرته لمادات كندي خمزلوها أب كومنت حافلي مبزحت سبات زيردو ونقرالو لعل أمره عقم مهلاو مالت كل جزء فتم مخان مالت هيكونن بأنصارو بلحت سبات مسمع التوتر نقرات كقالو سير كابو مخنياتو أمرو كاب قالوت فليس لزخانة اتم فليات لماداتكا قولتاتكا ايكونون يقدس نايت فولي أمرو خامر اياتاتيوم إذا أتوم أمرها كاب قالوت بستفلي درجة عالم كرخلو زفتراميوم أبتي Journal of Individual Differences تحت ممتنعتي كم زحبرو لعول أمره وعقمي زلهم سبات حبرة سب كم فولي ويقوانا زواتران بحريات يريهم زي أتوم جن اتزمع بلا أمرهم مستي ترى عالم المسمع زقبرهم من معرياتهم مسابات كم زي تسمع مع وفولي كم زحون كانت تسمعك مغنياتو نسخة تراك تكون سلا زي تفتر كايم أمر خامس تراك كايدا كسما مع سلا زي خالي إزخا عزي زقرميو نزوم فليات لمارات كتقبلهم نساتهم فولي مخانكا فولي عقم كم زي كان زور إمرتعاتاتهم عالمنا مس نفسونا تزاربت أجمع نزفتح ليتنا تسقى حدست حسابات نزفتر نخلو زحاتتن
ተራ ነገር ዘይቕበልን ሰብ ተድልያ እያ እዛ ቪድዮ እንተፈቲኹማ ጥራሕ ላይክ ስድራ ናይ ዝኦም ነገር ቻነልና ተዘይኮንኩም ድማ ነቲ ፍሉይን በሊሕና ኣእምሮኻ ዝምጥን ትሕዝቶታት ስለናቕርብ ሰብስክራይብ ብምግባር ኣባል ስድራ ቤትና ይኹኑ ክሳብ ዝቕፅል እዋን በሊሕ ነብስኻ ኮንካ ቀፅል ይቐኒለይ